اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ من کمشنر صاحب اور ڈپٹی کمشنر صاحب خاص طور پر ہمیشاں گوں مخاطب ہوں کہ مئے ڈسٹرکٹ مینجمنٹ ءَ، مئے انتظامیہ ءِ سربراہان ءَ، مارا عوام ءَ را اگر کوئی پریشانی بی، تکلیفے بی، گڑا مئے عرض و فریاد اولی سرا مئے کمشنر صاحب ہیں، ڈپٹی کمشنر صاحب ہیں، جو ادا کیچ ءَ تعینات آں، مئے عرض و فریاد ہمے واجہانی کرا رواں۔ اور اشاں چہ بعد من اعلیٰ حکام آناں اور اے دگہ جو ہرچ ادارہ ای ہستیں، آہاں گوں دستبندی کناں کہ اے نوجوان زکیں روچ ءَ 13 تاریخ ءَ، 13 جنوری ءَ چہ پولیس ناکہ سنگانی سر ءِ نزدیک ءَ یک دکان یا کہ کارا بوتا، ہمودا چہ چار نامعلومیں سلاہ بندیں مردم بوتگاں، آہاں گار و بیگواہ کتا۔ منی فریاد ایں، منی گزارشات آں گوں اعلیٰ حکاماں، گوں ادارہاں، گوں وتی ضلعی انتظامیہ مینجمنٹ ءَ کہ برائے کرم اگر اے گناہگارے، اگر اے مجرمے، اے قصوروارے، تو عدالت استاں، قانون استیں، تو بیار اشانا عدالت ءَ، قانون ءِ دائرہ ءِ توکا آئی ءَ را پیش بکاں تاکہ ایشی ءِ جو اے مات و گوار ادا موجود آں، اے کماش انت، اے ادا نشتہ، آ بزاناں کہ مئے چکے قصور کوام ایں، مئے قصور چی ایں چکے کہ اے گار و بیگواہ کنگ بوگا ہم۔ حقیقتا وا اے ہچ مجرم نیاں، اے ہچ گناہگار نیاں۔ ہمے واسطہ تو اے ریاستی ادارہ یا اے ڈیتھ اسکواڈ ادارہ اشانا برگ و گار و بیگواہ کنگا ہاں کہ اشانی کرا ہچ جواز نی کہ اشانا بیاراں آئین ءِ دیما ایر بکناں۔ چونکہ مئے قوم شر سرپدیں اور ادارہ ہم شر سرپدیں کہ مرچی تقریباً 50 روچا چہ برز ایں کہ یک لانگ مارچے تربتا چہ بندات بوتا، اسلام آباد ءَ شتا، آ ہمے ظلم ءِ خلاف ءَ شتا۔ اود اسلام آباد ءِ سرزمین ءِ سرا وتی فریاد ءَ مزنیں اعلیٰ حکامانی کرا، سپریم کورٹ ءِ دیما ایر کنگا، آرمی چیف ءِ دیما ایر کنگا، گوں وزیر اعظم ءِ دیما ایر کنگا کہ ما مظلوم آں، ما مظلوم آں، مئے گوما ظلم بوگا ایں، اے ظلماں نوں ختم کنے، اے ظلماں نوں بدارے۔ اے ریاستی اہلکار جو ادا مست گھوڑاہاں، بے لگام گھوڑاہاں بنتگاں کہ بلوچانی سرا اے وتی اے ظلم و جبرا کنگا ہاں، برائے کرم اشاں ختم کنے۔ ادا مئے علاقہ ءِ توکا امن و امان اتکو کاں، امن و امان اتکو کاں مئے علاقہانی توکا، بلے ہما وڑا کہ مئے ہما ادارہ بلوٹ انت، مئے ادارہ نہ لوٹ انت اے امن و امان ءِ قائم کنگ، ہمے وجہ ایں کہ مرچی ادا معصومیں گونڈواں گار و بیگواہ کنگا ہاں۔ ہمے لوگا چی سے نوجوان گاریں، سے نوجوان، یکے عبدالباسط ایں، آ بھی ہمے واجہ زہگیں، جو کہ 13 تاریخ ءَ ششمی ماہ 2021 ءَ لاپتہ کنگ بوتا، انگت ءَ تک گار و بیگواہ ایں۔ اور دومی نوجوان شمس الدین ولد محمد اسحاق ایں، جو کہ ہمیں یکے فیملی ءَ چہ تعلق داری، آ 14 تاریخ ءَ ششمی ماہ 2021 ءَ گار و بیگواہ کنگ بوتا، جو کہ آج تک گار و بیگواہ ہم۔ یک سوالیہ نشانے پہ مئے ادارہانی واسطہ اور مئے انتظامیہ ءِ واسطہ کہ شمارا اصلاح دیگ بوتا، شمئے اے جو تنخواہیں عوام ءِ ٹیکسزاں چی ما دیگا ہاں تنخواہ، بلے پدا بھی مئے گوما شما اے ظلم ءِ رویہ دارگا ئے، آیا نوں ما انصاف چہ کیرا بلوٹاں؟ گڑا ہمے درگتا کہ مئے اگر اے نوجوان بازیاب کنگ نہ بوتاں، گڑا انشاءاللہ تعالی 17 تاریخ ءَ صبح 11 بجہ تربت پریس کلب ءَ چہ بگر تا شہید پدا چوکا تک یک پرامنیں احتجاجی ریلی کشگ بی اور ما وتی قوما گوں، وتی بلوچ راجا گوں اور کیچے بہادریں نڈریں عواما گوں دستبندی کناں کہ اے ریلی ءِ توکا گیشا چہ گیش بہر بزورے اور ظالم ءِ دیما وتی مظلومیت ءَ بیان بکنے کہ ما مظلوم آں، برائے کرم مئے گپ گوشدارگ بہ باں اور ہما یک حق ءِ تقاضا جو ہستے مئے گوما انسان مارا بہ سمجھا اور انسانیت ءِ ثبوتا ہا وت ہم بدیاں کہ آ مارا گوں انسانی رویہ اختیار بکننت۔ سلامت بات۔